بایراغیمیز اولوب خئیلی زاماندیر. زامان بیزیم زاماندیر. زامان بیزیم زاماندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. اودور عشقیمین آدی، روحو، قولو، قانادی. بو بایراغی، بو یوردو یاشاتماق ایمانداندیر. زامان بیزیم زاماندیر. زامان بیزیم زاماندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. بو یول بیزیم یولوموز، او تای بو تای قولوموز، وطنه سون بورجوموز، بیر اورکدیر، بیر جاندیر، زامان بیزیم زاماندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. اودور عشقیمین آدی، روحو، قولو، قانادی. بو بایراغی، بو یوردو یاشاتماق ایمانداندیر. زامان بیزیم زاماندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. بیر اولاق، بیرلیک اولسون، بیرلیک همرنگلیک اولسون. بیز بیر یئرده گوجلویوک، اؤنده باش کومانداندیر. زامان بیزیم زاماندیر. زامان بیزیم زاماندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. اودور عشقیمین آدی، روحو، قولو، قانادی. بو بایراغی، بو یوردو یاشاتماق ایمانداندیر. زامان بیزیم زاماندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر. آذربایجان، قاراباغ، قاراباغ آذربایجاندیر.